ایرانی سپریم لیڈر علی خامنہ ای ء ایرانی صدر ابراہیم رئیسی ء ہیلی کاپٹر ویل ء بیران بوہگ ء پد 5 روچ ء پرس ء جار جتا۔ ایرانی سپریم لیڈر علی خامنہ ای ء گوشگ انت کہ پیسرا چہ نائب صدر محمد مخبر آئین ء ردا ایگزیکٹو برانچ ء انچارج انت۔ ایرانی سپریم لیڈر ء گوشگ انت کہ محمد مخبر عدلیہ، قانون ساز ادارہانی سروک ء ہم آہنگی ء چہ گچینکاری 50 روچانی تہا کنائینیت۔ ایرانی صدر ابراہیم رئیسی ء ہیلی کاپٹر ویل ء بیران بیتگ۔ اے ویل ء سرا صدر ولادیمیر پیوٹن ء نیمگ ء چہ تعزیت درشان کنگ بیتگ۔ روسی صدر ولادیمیر پیوٹن ء وتی بیان ء گوشتگ کہ ابراہیم رئیسی یک شریں سیاستدانے بیتگ۔ ابراہیم رئیسی یک شریں سنگتے بیتگ۔ ہمے نیام ء تہران ء روسی سفارت خانہ ء نیمگ ء چہ ہم ایرانی صدر ء بیرانی ء سرا تعزیت درشان کنگ بیتگ۔ چیئرمین سینیٹ سید یوسف رضا گیلانی ء ایرانی صدر ابراہیم رئیسی ء ہیلی کاپٹر ویل ء بیرانی ء سرا بژن درشان کنان ء ایرانی صدر، دری کارانی وزیر و ایدگہ حکام ء کہول ء گوں تعزیت کتگ و گوشتگ کہ اے ویل ء چہ ما دل پدرد آں۔ پاکستانی پارلیمان عوامی ہیلی کاپٹر ویل ء بیران بوتگیں درستیں مردمانی کہول ء غم ء گوں برابر ء شریدار انت۔ بانی پی ٹی I ء نیمگ ء چہ ایرانی صدر ابراہیم رئیسی ء ہیلی کاپٹر ویل ء شہید بوگ ء سرا افسوس درشان کتگ۔ بانی پی ٹی I وتی بیان ء گوشتگ کہ صدر ابراہیم رئیسی ء ایرانی دری کارانی وزیر ء بیرانی ہشکنگ ء پد باز دکھ بوتگ۔ صدر ابراہیم رئیسی ء مصیبت زدہ فلسطینیانی واستہ پلہ مرزی درشان کنان ء اے تحریک ء سروکی ہم کتگ۔ بانی پی ٹی I ء گوشگ انت کہ ما ایران ء سروکاں و مہلوک ء گوں دلپدردی درشان کناں۔ اے گرانیں ساہتاں ما ایران ء مہلوک ء گوں ہم کوپگ اوشتاتگاں۔ ایرانی صدر ابراہیم رئیسی و دری کارانی وزیر حسین امیر عبداللہیان ہیلی کاپٹر ء پیش اتکگیں ویل ء سرا اسرائیل ء رد عمل دیما اتکگ۔ ایرانی صدر ء ہیلی کاپٹر ء پیش آیوکیں ویل ء سرا پاکستان، ترکیہ، سعودی عرب، روس، چین، آذربائیجان، متحدہ عرب امارات ہوار جتائیں ملکاں ایرانی حکام ء گوں دلپدردی درشان کتگ۔ درملکی میڈیا ء ردا اسرائیلی حکام ء اے درگت ء گوشگ انت کہ ایران ء بوتگیں ویل ء سرا اسرائیل ء ہچ کرد نیست۔ Chairman joint chiefs of staff committee general Sahir شمشاد مرزا ء چہ chief of defence forces Australia general Angus J کیمبل ء گند ء نند کتگ۔ پاک فوج ء شعبہ تعلقات عامہ ء ردا chief of defence forces Australia general Angus J کیمبل پاکستان ء تر ء تاب ء سر بوتگ۔ Chief of defence forces Australia general Angus J کیمبل chairman joint chiefs of staff committee general Sahir شمشاد مرزا ء چہ گند ء نند ء نیام ء دیمپانی، سیکورٹی کمک، دمگی جاور و میان استمانی سلامتی ء چیلنجانی سرا گپ ء تران کنگ بیتگ۔ اسلام آباد ء دری کارانی وزیر اسحاق ڈار ء ہمراہ ہمگرنچیں پریس کانفرنس کنان ء ترکی ء دری کارانی وزیر ء گوشتگ کہ دری کارانی وزیر اسحاق ڈار ء گوں گند ء نند باز فائدہ مند بیتگ۔ پاکستان ترکی ء واستہ جتائیں ارزشت داری، ترکی ناشرکاری ء ہلاف جنگ ء پاکستان ء گوں ہم کوپگی۔ اسحاق ڈار ء گوشگ انت کہ پاکستان و ترکی ء دو نیمگی سیادی، دیمپانی کنگ ء سرمایہ کاری و بیپار ء گیش کنگ ء اعادہ کتگ۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ء گوشگ انت کہ ایرانی صدر ء واستہ دعا گو آں۔ کراچی ء میڈیا ء گوں تران کنان ء پیسریگیں مزن وزیر ء گوشتگ کہ نیب ایوک ء ملکی معیشت ء تباہی ء سبب جوڑ بوتگ۔ بدبہتی ء چہ مردم بازیں سال ء چہ آمید گس ء روگ ء آہگ ء انت، بلے نیب ء گورا ہچ ثبوت نیست۔ آئی ء گوشتگ کہ چیئرمین پی ٹی I ہما راہ اتکگ، انوگیں سرکار ہم ہمے وڑا اتکگ۔ آمید گس ء آیوکیں گوشدارگ ء نیب پراسیکیوٹر ء چہ پسو لوٹ کنان ء کیس گوشدارگ 2 جولائی داں معطل داشتگ۔ چیف جسٹس قاضی فائز عیسی ء رستگیں گران نہادیں ٹیکی قلم باغ کعبہ توشہ خانہ ء جم کتگ۔ رابطہ عالم اسلام سیکرٹری ء 8 اپریل 2024 ء چیف جسٹس ء گوں گند ء نند کتگ۔ گند ء نند ء رابطہ عالم اسلام ء سیکرٹری ء گران نہادیں قلم چیف جسٹس قاضی فائز عیسی ء ٹیکی داتگ۔ چیف جسٹس ء اے گران نہادیں ٹیکی مزن وزیر ء منظوری ء پد سپریم کورٹ ءِ میوزیم ءَ ایر کتگ۔ اے بابت ءَ چیف جسٹس پاکستان ءِ سیکرٹری ءَ سیکرٹری کابینہ ڈویژن ءَ نمدی نبشتہ کتگ۔ بلوچستان ءِ دمگ گوادر ءَ باڑ جنگ ءِ ہلاپ کوئٹہ پریس کلب ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ یک پریس کانفرنسے برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ موقف پیش کنگ بیتگ۔ گوادر ءَ باڑ جنگ ءِ مقصد دمگی آبادی ءِ نقل و حرکت و آزادی ءِ حد و بند کنگ ءَ، شہر ءَ یک مزنیں جیل ءِ وڑا جوڑ کنگ ءِ پندل سازگ بوگ ءَ انت۔ بلوچستان یونین آف جرنلسٹ و کوئٹہ پریس کلب ءَ پولیس و ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ چہ کوئٹہ پریس کلب ءَ تالہ بندی ءِ ہلاپ ملک گیر زہرشانی درشان کنگ ءِ فیصلہ بوتگ۔ زانگ بہ بیت، بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ یک کانفرنسے برجم دارگ بوتگ کہ ہمے نیام ءَ کوئٹہ پریس کلب ءَ یک تالے جنگ بوتگ۔ کوئٹہ ءَ احوالکار ءَ اظہار رائے ءِ سرا بندش قرار دیان ءَ اسمبلی ءَ چہ واک آؤٹ کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ گشتانک دیان ءَ صحافیانی واک آؤٹ ءِ ہلاس کنگ ءِ سرا منت گپتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ گوشگ انت کہ احوالکارانی تحفظات جائز انت۔ پریس کلب ءِ ڈن ءَ تالہ بندی ءِ درگت ءَ حقیقت درگیجگ ءِ واستہ کمیٹی جوڑ کتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ بیتگ۔ دیوان ءِ بندات بوھگ ءَ گوں محکمہ جان سلامتی ءِ بابت ءَ اپوزیشن اسمبلی باسک محمد صالح بلوچ ءِ نیمگ ءَ چہ قرارداد پیش کنگ بیتگ۔ قرارداد ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءِ جان سلامتی ءِ پڑ تباہی ءِ آماچ انت۔ اے تباہی ءِ سبب فنڈز ءِ شنگ کنگ ءِ کمی۔ ہیڈ کوارٹر شہر ڈیرہ مراد جمالی ءَ چار چار واٹر سپلائی بوھگ ءَ ابید شہری صافیں آپ ورگ ءِ واستہ پریشان انت۔ محکمہ ءَ ہمک رند ءَ آفیسر بدل بیت، بلے مہلوک ورگ ءِ آپ دیگ ءَ سرجم ءَ بے سوب انت۔ شہداد کوٹ ءَ ءُ آئی ءِ کش گور ءَ سورک ءَ تباہی شنگ کتگ۔ یک ماہ ءِ تہا 14 زھگ جان سلامتی آسراتی نہ بوھگ ءِ سبب ءَ مرگ ءِ دپار جوڑ بوتگ انت۔ ڈی ایچ او کمبر شہداد کوٹ سورک ءِ وڑیں نادراہی ءِ گرودار کنگ ءَ بے سوب انت۔ ماشکیل ءَ گوستگیں 25 روچ ءَ چہ مزہسر کراسنگ پوائنٹ زیرو پوائنٹ ءِ بندش، ماشکیل نوکنڈی روڈ ءَ ردیں مٹیریل کارمرز بوھگ ءَ ہوار ورد ءُ وراک ءِ چیزانی قلت ءُ گزر بارڈر ءَ اتوار ءِ موکل ہلاس کنگ ءِ درگت ءَ آل پارٹیز ایکشن کمیٹی ماشکیل ءِ نیمگ ءَ دربندیں ہڑتال ءِ کول ءِ سرا زہرشانی درشان کنگ بوتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءِ ہدایت ءِ سرا درائیں احوالکاری گلانی جہگیر پنجاب اسمبلی لوٹائینگ بیتگ انت۔ شنگکاری ءِ وزیر عظمیٰ بخاری ءِ گوشگ انت کہ مریم نواز ءِ فرمان ءِ ردا مروچی درائیں احوالکار گلانی جہگیر پنجاب اسمبلی ءَ لوٹائینگ بیتگ انت۔ گلانی جہگیر ءَ گوں مروچی ساعت 12 ءَ اسمبلی ءِ شنگکاری وزیر ءِ کارگس ءَ گند ءُ نند بوتگ۔ الیکشن ٹریبیونل ءَ ریمارکس دیان ءَ فارم 45، 46 ءُ 47 ءِ مصدقہ نقول جم دیگ ءُ اپیلانی جتائیں روچاں گوش دارگ ءِ کڈنی داتگ۔ الیکشن ٹریبیونل اسلام آباد جج جسٹس طاہر محمود جہانگیر ءَ قومی اسمبلی ءِ سئے حلقہاں مبینہ گوچیل ءِ ہلاپ درخواست گوش داشتگ۔ اے نیام ءَ جسٹس طارق محمود جہانگیر ءَ گوشتگ کہ داں وہدے مصدقہ کاپیز کایاں گڑا بازیں چیز کلیئر باں۔ پاکستان میان استمانی مالیاتی فنڈ I am F ءَ ہرچ ءُ درچ کم کنگ ءِ درگت ءَ کفایت شعاری پلان پیش کتگ۔ پاکستان میان استمانی مالیاتی فنڈ I am F ءِ نیام ءَ پالیسی ءِ سطح ءَ مذاکرات ءِ منصوبہ پیش کنگ بیتگ۔ پلان ءِ ردا بنجاہی حکومت یک سال ءَ 300 ارب کلدار ءَ چہ گیش ہرچ ءُ درچ کم کنت۔ وزارتانی نیمگ ءَ چہ نوکیں گاڑی بہا زورگ ءِ سرا سرجم ءَ بندش جنگ بیتگ۔ یک سال ءَ چہ گریڈ 1 ءَ بگر 16 ہالیگی پوسٹ ہلاس کنگ بیتگ۔ ملک ءَ سور ءِ فی تولہ نہاد ءَ 2300 کلدار ءِ گیشی، گیشی ءَ پد سور ءِ فی تولہ نہاد 2,50,000 ءَ سر بیتگ۔ آل پاکستان جیمز اینڈ جیولرز ایسوسی ایشن ءِ ردا سور ءِ فی تولہ نہاد ءَ 2300 کلدار ءِ گیشی بوتگ۔ ہمے وڑا 10 گرام سور ءِ نہاد ءَ 1972 کلدار ءِ گیشی ءَ پد 214678 کلدار سر بوتگ۔ ایسوسی ایشن ءِ ردا میان استمانی صرافہ مارکیٹ ءَ سور ءِ نہاد 25 ڈالر گیشی ءَ پد 2419 ڈالر فی اونس اِنت۔ ترندیں گرم ءِ سبب ءَ جان سلامتی ءِ زانتکاراں مہلوک ءَ چہ احتیاطی تدابیر کارمرز کنگ ءِ مشورہ داتگ۔ ماہرین جان سلامتی ءِ ردا گرم ءِ زور گیش بوگ ءَ گوں جتائیں انفیکشن ءِ خطرہ ہم گیش باں۔ ہمے واستہ مہلوک ڈن ءَ ورگ ءُ مشروبات ءِ کارمرز ءَ چہ پہریز بکناں۔ جان سلامتی ءِ زانتکارانی مشورہ داتگ کہ درمیانی مشروبات ءُ ورگ ءَ چہ معدہ ءِ جیڑہ ودی باں، چریشی ءَ مہلوک پہریز بکناں۔ آیاں مشورہ داتگ کہ نرمیں گد گورا بکنے، ڈن ءَ درکائیت گڑا وتی سر ءَ چیر بدیت، آپ ءَ لاڑ بدیے بورے ءُ بے وجہ لوگ ءَ چہ ڈن ءَ مرویت۔